عالم رب کی ارشان نرالی رب کی او جگ تیرا رکھوالی کہنا آوال انہی سے
کہتا ہے خدا ان کا کہنا سنتا ہے خدا ان کا کہنا ماں کی مدنی کا کیا کہنا ماں کی مدنی کا کیا کہنا پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ یا سرور عالم صلی اللہ سرور عالم صلی اللہ ملتے سبتے نبرو با ہم ملتے سبتے نبرو ہے آبرو تارے نبرو ہے آبرو تارے نبرو مازاغ نظر کو سے نبرو مازاغ نظر کو سے نبرو پڑھو لا شاہ اولا ممکن نہیں مد ہے شاہ اولا گیلانی پیر نے خوب کہا گیلانی پیر نے خوب کہا کتھے میرے علی کتھے تیری سنا کتھے میرے علی کتھے تیری سنا پڑھو لا الہ اللہ لا الہ یا سرور عالم صلی اللہ سرور عالم صلی اللہ قرآن و حدیث میں آیا ہے قرآن و حدیث میں آیا ہے امت کا یہی سرمایا ہے امت کا یہی سرمایا ہے سرکار نے بھی فرمایا ہے سرکار نے بھی فرمایا ہے لا الہ الا اللہ مووی بڑھا لیا پہلے مووی الا اللہ یا سرور عالم صلی اللہ یا سرور برتر یاران نبی بہتر برتر یاران نبی بکر عمر عثمان علی وہ بکر عمر عثمان علی ارسو عزت ان پیاروں کی ارسو عزت ان پیاروں کی پڑھو لا الہ سرور عالم صلی اللہ سرور عالم صلی اللہ رنگ حسنی ہے صلی اللہ رنگ حسنی ہے صلی اللہ انداز حسینی کیا کہنا انداز حسینی کیا کہنا ماجن کی فاطمہ تو زہرا پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ یا سرور عالم صلی اللہ یا سرور عالم صلی اللہ دل صدقے ان پہ سر قربان ماں باپ کا صدق گھر قربان ہو جا
سے نصیر ان پر قربان سو جا سے نصیر ان پر قربان پڑھو لا الہ الا اللہ یا سرور عالم صلی اللہ یا سرور عالم صلی اللہ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد را حسين اور حسن کا غلام سبحان اللہ سیدنا و مولانا محمد اللهم صل على سیدنا و مولانا محمد امت کو آفتاب قیامت کی فکر کیا بے شک بے شک سر پر لگے اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد میرا کفل ہے اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد یہ آرزو نہیں کہ دعائیں ہزار دو لحد میں اتار پڑھ کر نبی کی نعت لحد میں اتار دو اللهم صل علی سیدنا و مولانا محمد اللهم صل علی سیدنا و مولانا محمد زہرا حسین اور حسن کا غلام سبحان اللہ مہر علی کی مور ہے دل پر لگی ہوئی اللهم صل علی سیدنا و مولانا کہتے ہیں جس کو عشق وہ ایک آگ ہے نصیب بجھتی نہیں سنا ہے اکثر لگی ہوئی اللهم صل علی سیدنا و
و مولانا محمد اللهم صل على سيدنا و مولانا محمد و على آله و صحبه و بارك و سلم اللهم صل على سيدنا و مولانا محمد مولا يا صل و سلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولا يا صل و سلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي درجى شفاعته هو الحبيب الذي درجى شفاعته لكل هو للمن الأوال مقدهم مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا يا رب مصطفى بلغ مقاصدنا وبلانا ماما يا واسر كرمي مولا يا سر لواسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكون سقال محمد سيد الكونين وسقال محمد سيد الكونين وسقال محمد سيد الكونين وسقال والفريقين من غرب ومن عجم مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعمر ثم الرضا عن أبي بكر وعمر وعن علي وعن عثمان ذي الكرم مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق مالي من خلقه يا أكرم الخلق مالي من آبادن على حبی خير الخلق كلهم موجود في الدنيا وضع عطاء وإن موجود في الدنيا وضع عطاء ومن علوم علم اللوح والكلام مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الله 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 الله
اللہ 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 باقی جنازہ آ گیا نماز رکنجیت تلے کر چھوڑنے ہیں نا دو چادر ایک شرانے ذرا جا جنادے ذرا آگے کرو نا ادھر نکلو چادر درمیان میں